زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ مراگش شنگ بیگا انت رژن ءِ سرچمگ۔ مراگش ءِ نبشتہ کار ءُ توار انت برکت برجان ءِ۔ پیشکار کودہ گپور، راوتدار علیل واڈیلا۔ یک بلوچی کسہ ءِ داستانے، ایشی ءِ نام انت بے بندی۔ ہست ات روچے روزگارے، یک جنین مردے ہست اتنت کہ جنین ءِ ماہ روچ نزیک اتنت و مردین ءَ لوٹ ات کہ وتی لوگ بانک ءَ آئی ءِ مات پتانی گورا ببارت و برسینیت کہ ہمودا چلگ بہ بیت۔ گڑا اشاں اپسے ہست ات۔ یک روچے اے لوگ واجہ و لوگ بانک دوئیں ہمے اپسا جماز بیتنت و آتکاں، سفرے کت۔ داں کہ اے ظہر وہدا یک جاہے رستاں کہ یک بندے ات، بند، آ دیما بندیگا کشار و ڈگار ات۔ ہمے کہیرے ات بندا چہ اے کشتر، ہمے کہیر بنا اشاں داشت و ایر کپتاں۔ وتی لوگ بانکی گوشت کہ تو اے کہیر بنا ادا بنند، ما اے بازارے مزنیں، اے بازار ءَ رواں کہ مئے راہ سک دیریں، من پہ وتا توشگے زیراں۔ ایشی وتی اپس ءِ لگام ہمے کہیر ءَ یک جاگہے اڑینت و وت شت ہمے بازار نیمگا۔ بزاں ہمے کشار ءِ واہند کہ یک انچیں بے بندی کنوکے یا انچیں ناسرپدے گہیڑے کہ لبجان ات، ہمانگو چہ پیداک ات، ہر کارچے دستئی نی کہ من شمارا چون رندا گوشتا منی ادا ڈگار گورا مدارت۔ شمئے اپس و ہر سدنت منی کشارا تاوان دیاں، بلے شمارا پہ گوشگا نے، شمارا پہ سرپد کنگا نے۔ مرچی ہدا یکے من شمئے اپس گوشاں براں، تاکہ شما بزانے منی کشار گورا دارگ شر کارے نے۔ جنین ءَ چارتی زہرے، من رواں اشی پونزا سنٹا گراں، من ابا بابا ای کنانی، بلکہ مئے اپسا تاوان مداں۔ شت و دست شارت منی برات، ما اولی رندے اتکگیں، ما مساپریں۔ گوشی، ہو شمئے سر روت ساہگ ہمدے شما مساپریں۔ مرچی ہدا یکے ما ہچ شمئے بنداری نہ کناں۔ جنین ءَ داتی تیلانکے، جنین بیچارہ ہمے بند سرا چہ لیٹ وران بیت، ہاں، ما بنا کرگی بنا شت، توت موت بیت۔ ایشی ءَ اپس گوش برتاں۔ شو۔ دمانی ءَ پدا لوگ واجہ آتک، چارتی منی اپس ہون ہون ریچے، جنین بیچارہ جہلگا ما کرگ بنئے۔ گوشت، چے بیتا؟ جنین آدمی جست کو، گوشتی کہ بیا تو شتگے یک ناسرپدی اتکا گہیڑے ایشیا، ما شتگاں کہ ابا بابائی کنان کہ مئے اپس گوشاں ما بری، ایشیا منا تیلانکے داتا، بے ہدایا ما ایشی کپتگے دا منی حالت، من وتی حالتا چہ دراں کہ ما مات چک بیتگاں، تو برو یا بلکے بشانگے تحتے یکے پچگر بیار کہ منا چہ وتی حالتا ڈنا۔ مردکا بیچارہ پدا دیم پہ ہمے بازار شت۔ تا گوانکی جت، تواری کت، یک بلکے در اتک، بشانگے زرتے، تحتے، چار پنچ مردم اے پدا اتکنت و ہمے بشانگے تا دور دات و بشانگے توکا مردینا و ہمے بلک ءَ بیچارہ ہمے جنین چست کت، تحت سرا کت و مردم ہمے تحت زرت و بازار ءَ اتکاں۔ داں ہمے بلک ءِ یک بچے ءَ، ہمے بچ ءَ ہمے مردکا دلبڈی دات کہ تو پریشان مبے، مارا یک کہدائے ہا، مئے کہدائے جوانیں پیسلو، حق و انصاف دیر دیرا نام کپتگاں و تئی گما ہوں بے راہبندی و بے بندی نبی۔ سباہی ہدا ہیر کن، ہدا روچ کن، ما تو رئیں واجہ گورا۔ اور سہب بیت، سہب سرا اے مردکا زرت ہمے واجہ، برتی ہمے کہدائے گورا اشانیگا۔ داں مہلوک ءِ مردم یک جاہ اتاں و ہمے ہپس گوش کہ برتگاں، اے مرد ہم اوشتاتا ہمدا۔ و اے مرد ہم آتک۔ گڑا ہمے کہدایا گوشت کہ تو مسافری ئے، تو مئے ملکا چہ گوزگا بیتگے و اے مردا بے بندی کتگ، بنداری نہ کتگ گوں ترا۔ ما ایشی انچیں سزائے دئیں کہ اے یاد بکن، تو غمزدہ مبے، دل تپرکہ مبے۔ گوشتی، مسافر، چند گپ ترا گوں جناں۔ اے گو، بلے واجہ۔ گوشی، بچا چہ گل و ہشت پرچنگا چہ، بانا چہ، لوگ بہتریں۔ لوگ امروز بہشتیں۔ بان ستر شر انت، بانکی مانست باطلیں۔ اے بزگ دل وش بیت کہ ادا منی گما بے بندی نہ بیت، نارابندی نہ بیت۔ پدا گوشتی، مسافر، چہ مسلمان و مومن ءَ چہ زانے، مومن شرتریں۔ مومن گما اللہ ءِ وعدہ ایں کہ مومن ءَ بہشتا با، مسلمان جہد بکن تا مومن ءِ درجہ ءَ بیت و برسی۔ اے بزگ دل انگہ وشتر بی کہ من ادا چیزے چیزے رسی۔ پدا گوشتی، چہ مردما و انسان ءَ چہ انسان شرترے، پرچے انسان ہماہی کہ آئی توکا انسانیت بہ بی۔ مردمی و درو مردم درستاں سرگ پری، بلے درو انسان نیاں۔ اشی دل انگہ وشتر بیت کہ من ادا منی گما بے بندی نہ بی۔ پدا گوشتی، تو زانے انصاف و عدل دو چیزاں۔ انصاف بزاں نصف جمع، بزاں نیم و نیم، نصف و نصف، نی بی انصاف۔ بلے عدل دگہ چیزے، عدل شترے۔ یک 8 سالگے چکے، یک 22 سالگے ورنائے، اگاں دو نگنے گونے گڑا انصاف اشے، یکی آئیا بدن تو یکی اشیا، بلے عدل چو نہیں۔ عدل اشے کہ آئیے چارگ بی کہ آئیے نگنے کپے بستے 22 سالگا و آئیے یک کپے بستے 8 سالگا۔ اے عدل، عدل شرترے چہ انصافا۔ اے بزگ دل انگا وشتر بیت کہ ادا منی گما بے بندی نبی۔ گڈسرا گوشتی، او مسافر، اے مردا تئی گما بے بندی کتگ، مئے نام بد کتگ، من ایشی انچیں سزائے دیاں کہ مردم اے عبرت بگراں کہ دگہ پرے کسی گما چوشیں بے بندی مکناں۔ ایشی سزا ایشی کہ اے تئی اپسا ہمینچکا وتی گورا بداریت و کاہ و کدیم بکنت کہ ایشی گوش پدا بروداں۔ پدا اے تئی جنین لاپ پر بیتا، گوشہ تیلانک داتگ، تئی جنین مات چک بیتا، تئی جنین ما ایشیا دئیں، دا ہمینچکا ایشی گورا بہ بی کہ ایشی لاپ پدا پیسرگیں حدا بیایت پر بہ بی۔ ایشیا گو واجہ من گوہ وارتا، شمے گورا وا بندداری و شمے گورا ہلاسیں واجہ، انصاف و شمے گورا کٹتا وا۔ ما واجہ گوہ وارتا، من ہمے کری اپسا بدے و ہمے نمر نزندے ہمے من جنین من بدے، ما رواں واجہ چو زردے مدگا۔ گوشتی، نا تو بلکہ دگہ جاگے گلو کنے تئی گما بے بندی بیتا۔ گوشتی، واجہ منی زبان بر، بندداری و ادا شما گورا ہلاسے واجہ، انصاف کٹتا ادا، سلام شما انصاف۔ شما واجہ من گوہ وارتا واجہ، من دگہ پرے اگہ من ہر جاگہ چی گپے بجناں، من واجہ بل پا اللہ نام من رواں۔ نی لہتے ہنچیں قصہ و ہنچیں حالات، جاور حال مئے کر و کشاں بئیگایاں۔ او کہ بلاہیں، بلاہیں نام انت و چونیں بے بندی و بے رہبندی و ناحقی کننت و نشتگاں اے امیدا کہ مئے گما حق و ببیت و بندداری ببی۔ سلامت و وشدل و وشنود باتے، منتوار۔